المحللين الجزائريين، المحللين الوطواطيين تاع قنوات الوطواطيه، قنوات الظلام الدامس، واش غادي تقول؟ كيفاش غادي يبرروا؟ واش غادي يقولوا؟ غادي يقولوا فريق هولندا ضعيف؟ ماشي ضعيف، ماشي ضعيف. واش غادي تقول عليه؟ فريق ما يسواش، لقجع شرا الماتش. اش غادي يقول؟ غادي يقولوا الكولاسه، غادي يقولوا المغرب لقد وفي امريكا قدم المخزن صرة من الدنانير، صرة من الدراهم الى الفريق الهولندي. واش غادي يقولوا؟ يعني ممكن تخرج لهم في راسهم هكذا حاجة كيما هذه يقولوها، ممكن. وناس غريبة. انا مهتمة نسمع ردات الفعل تاعهم، لانها هي اكثر حاجة راهي تضحك ذو الايامات، واكثر حاجة تستدعي البحث والدراسة. عادل oui وين نطلع الاصدقاء على هلا نطلع. الرياض كان يتفرج من برا، قال لي ريقي نشف، ما بقى فيا والو. ماريا. رياض. مشى لي الصوت ومشى لي ال compte principal ديالي. Parce que انت كنت تتفرج وكنت live. لا، قالوا لي قلب الكاميرا، قلبتها جاتني. Non، il faut جا دوك صح. هذا قانون الله. جديد. عباك قانون منين جديد في جاتني؟ تيك توك، mais عباك non، ما توريش les vidéos. عباك c'est منين bon. جاتني من عند la FIFA. Ben droit oui، كاين. d'auteur، والله غير من عند la FIFA. المهم حقوق الملكيه. انا طلعت قبل ما نرقد parce que يلاه دخلت للدار وصوتي مشى. انا نقول لك واش يقولوا. شوفي، شتي شوقي قبل ما يبدا ال live ديالو عنده واحد ال générique قبل ما يديماري ال live تاعو. شوقي يشعل ال live، يسقم روحو كذا، les écrans، عنده واحد ال générique. شوفي ال début تاع اسمعي هذاك ال générique تفهمي واش راح يقولوا: القجع، المؤامرة، شراو، سحور. السحور. سحور. ما خممتش فيها انا. السحور. تسمعي تسمعي تسمعي، معاهم تسمعي. داير هذيك تربية بيوت الرذيلة، هذاك تاع journaliste اللي كان attaqué. واش مسحور هذا اللي راهي qualifier الفرق دروك؟ لا، يقول لك ils sont prêts à tout. La schizophrénie à l'état pur. هذاك المرض هذاك تاع journaliste، ما نعرفش، نسيت اسمه، اللي كان واش journaliste ولا ما نظنش بلي. Bon، ماشي journaliste. على كل على حال حنا نسموهم طبالين دربكيه. هذاك الدربكي هذاك اللي في واحد القناة ديال البرقوق، راه قال لهم يخسروا مع البرازيل، ومن بعد قال لهم تحية كذا. هذاك كل ما يلعبوا مع équipe يحكم الجنسية ديالها. جاب لي ربي دار le tour du monde تاع الجنسيات، il a fait le tour du monde تاع الجنسيات في هاد la coupe du monde. Donc غدوه شوفي، attends-toi à écouter واحد la schizophrénie، واحد les films الخياليين. انا شوف، انا شفت الماتش غابه، c'était une ambiance magnifique. La Hollande لعبوا bloc bas، ما حبوش يلعبوا بالون، كانوا يستناو غير في les contre-attaques. رحيمي راطا واحد ال deuxième but، كان قادر يكمل الماتش في قبل بلا ما يروحوا les penaltys. C'était un petit peu bizarre، حسيت باللي الحارس تاع هولندا رجلو طوالت. لا لا، عندهم. ملي كيكون عندك اعلام فاشل هذا هو النتيجة. تحياتي والسلام عليكم وشكرا جزيلا لكم على المتابعة.